رز وصلاف هفالين هجا خد حسكم دست خلك جديد شكور سفر كاريا السر بابتن جريداي بايثون فا وهكا خد حسكم في خلك امدهين بحثا بابتك دي او جلك جرين كين كو او سر توبل رايال فيريدم ديزاين كاتشاو بين ايتمكي ابند كين السر توبل هل بعد ما يقول يتا كو توبل ان تشينجت ابلا يعني كنت نشي تشتكي جي بي يعني كنت نشي تشتكي زيدكي ان جت نشي ايتمكي جي ابجهري هل بعد الخلق بوريدا مهات بريكا حيليكي انجي ما بريكا كونفرت تحويلكي ماشيه ام ايتمكي شناف افي توبلي بدلكي الفي خلق كده كاخدي حسكتن ام دهين ساكن دي كاتشاديشن ايتمكي شناف في توبلي مثلا السر زيده كان بقولوا ما ابلي هي بنانا تشيري ام دشين مثلا كيويل سر زيده كان انا هل بدنا كهكز بين بيجمد ماي توبل بري خد ماي توبل هاوس اوف شو وازي دوت ابند هاوس اوت بني ابند منينه شو ابند يعني كلمه كيورد منينه اصلا الفيريدا باشا حينما تشوفوا موجود تشكار ان موجود ام دهين جوري افي توبلي بدل كاين جارا كي كاين الليست وقت ما كر الليست شني ام دهين ايتم كيلستر ابند كاين وباشنج شني ام دهين افي ليست جارا كي تحويل كاين توبل وشني ام دسردري الجل كاين وبفيرجي يعني في كونفرت ان في تحويله ام دشين ابند كاين يعني ايتم كي السر زياده كاين بري خد جارا كي بجمده من مثلا متغير كاين في اكس يكسانه بالليست اف ليست دي ايتمت خوش كيري ورغريتن دي ايتمت خوش ماي توبل ورغريتن هاوسا في شيوازي اذا نكو ايتمل ناف او ايتمل ناف توبل ده همي هاد نخزن كرن ناف ليست كده ناف ليست تشتا اكس باشه نك از الشيم تشتغل سر ليست زيدا كم بلي از الشيم افي ليست هم ابند كم اذا دي بشمده اكس دوت ابند هاوسا في شيوازي بري خد دي ابند ودي بشمده بومن ورا بومن كيوي هاوسا الفيري زيدا كم باشه هكا هات كيوي زيده كر از دي شكم از دي هم جاره كديتر افي يعني جوان ايتمد هكا الناف ليست ده بخوكمت ناف توبلا كديده بونو من النافي واي بيتن واي يكسانه بتدشت ام دي هم بجنده في جاره بما بك توبل هاوسا في شوازي باشه اف توبلا دي ايتمد خوش كيري ورغريتن دي ايتمد خوش ناف ليست ورغريتن او ليست نافي تشت نافي ليست اكس بو اذا دهم الفيري نفسم اكس وصا في شوازي بشتينج از دهم تحويله قديليكم از دي بجمده ماي توبلاني ماي توبل افاهكو شني مثلا ما دري خستي يكسانه بشتشتي يكسانه بواي طبعا واي جي توبلك نوكا وماي توبل جي هر توبلك لوقت ما مستبشتتا بمن هر همان نافي بكار بينا يعني همان اوي توبلي اوي تغيير سر بكر ناچ بتوچي البرنت ده غير نافي توبلي بيجي فيت هر همان او نافي بيتن بوچي داكو ما مستبزان بالتاكيد بيتن كو هر او توبلا اصليه هاتي ايتم كل سر ابند كريا بري خب دنو هكاز بيم بالمده بري اف گورانکاری سر بتکرن بومن برنت کا وبشتي اف گورانکاری سر بتکرن جاره دي بومن برنت کا يعني افتر و بيفور بري خب ديك تنفيذ كمل فيريدا افا ايكي اف توبلا ايكي تبيني كيوي النافرانين يعني مثلا ابلو بانانا وتشيرينا بتني الفيا دويدا يعني بشتي هكو من اف يعني افتر تشينج بشتي هكو مكونفرت كري بري خب ديدا تبيني كيوي السيرفري هاتا زيدا كرن يعني افاجي مشين بجنه در ريكا كا ان حيليك تشيب ريكا في حيلي بي ايتم كي ابند كي السر مثلا اوي ديك السر توبلي شكو ما قلت ايكش تايبت من دي انجيكش بروبرتايز توبلي او اما قلت ان تشينج ابلا مادام ان تشينج ابلا يعني تنشي گورانکاری ليبكي اوا بو مزاني كچاون بين ايتم كي السر زيدا كاين حتى خلقا به هكو خدي حسكته ام دهين سحكيني دك چاو ديشين ايتم كي السر مثلا توبلا كي السر توبلا كي زيدا كان انجي ايتم كي السر توبلا زيدا كان او جبريكا هندا حيله وهرو صار ريموف جديد هين بحث كاين حتى خلقا به بمينن بخيرو خوشي